تاکہ وہ خواب وچ یاد آ سی. جے تسا توجہ کیتی چل رہا توجہ داری چاہیے میں کو میں محنت کر کے لفظ لکھے انشاءاللہ تاکہ خواب وچ میرے مصرے یاد آ سی. او مولا کائنات دی شان دے دور شیر سرو اے جداں دا نام علی دا لباں تے آیا ہے جداں دا نام علی دا لباں تے آیا ہے جداں دا نام علی دا لباں تے آیا ہے نصیب سانا تدا دا نصیب میرے امام اگری فرمایا کمبر آج لو کوفے دی منڈی چیک کروں تو گھاٹ تو نہیں بیٹھا تو لینا کہ ملاوٹ تو نہیں بیٹھا کرے گا. امام ٹریا کوفے دے بازار دا چکر لایا پورا بازار کھلیا ہویا رونق لگی ہوئی ہپ دکان دے نالوں میرے امام گزرن لگا تے اوتے لکھیا گڑا میسم بن یا تیمار دکان بند ہے. میرے امام نے فرمایا کمبر پورا بازار کھلے میرے نوکر دی دکان بند ہے خیر ہے سونا بیمار ہے صحیح فرمایا اللہ کو سیت رہے من چا بھی گھینا ہوں جی دکان تے آج خدا نہیں بند ہے آئے بات ہے دی نجوانی چابی آ گئی دکان کھل گئی میرا امام دکان تے بہ گیا. آپ نے فرمایا کمبر جتنے لوگ سودا گھلانا من نا میں کو ڈسٹرب نہیں کرنا نو بڑی مہربانی نو ٹینشن نو رولا علی مولا آگ چا تھیندا کچھ نہیں علی مولا علی مولا. دکان کھل گئی امام بہ گیا آپ نے فرمایا کمبر میں کو ٹینشن نہیں لینی ہے ریٹ لسٹ لگی کھڑی ہے جتنے لوگ سودا گھنا من کھجور گھنا تے انہاں کو آکو ریٹ لکھا گیا جتنی چاہیے دیئے پیسے رکھ دے منجو کھجور آکو جیڑا آوے پیسے رکھ دا کھجور چاہیے دا او نمنا نالا آئے اس دیتھو اس راشے خیرے کوفے دے بازار چھیڑا بڑا راشے دیتھو اس علی سے تشریف فرمائے کائنات دا امام تشریف فرمائے دیتھو جیزا لائے اس جیزا لائے دن نا دے دے پیسہ کو دے دے نہیں ہاتھی نہیں لیندا اج موقع مل گیا اج موقع آکو گھر گیا گھر والے کو دے روز علی علی کرے نہیں چھوڑے علی علی کرنا اج وے دا پیا دال آون حیا کر نمن اکے ضرور ویسا اکے نمن اکے ضرور ویسا کھوٹے پیسے چیندے قطار اس پہنچ گئے جڑے واری آئی اس پیسے رکھ دے تکے تکے تھیلا بھر کے پیڑ دا گھر گھنا ہے کھڑا لی کو آدھے چھوڑ علی علی کرنا تو آدھے علی کو پتہ لگ دے پتہ لگیا کھوٹے رکھایا چاہایا کھجور چاہایا ہوں تو ہی کھا تے میں راج کے کھا وہاں کہ میں نہیں منے دی وہاں کہ منے دی کیوں نے تھیلا تیرے سامنے ہے اگر میں نہیں منے دی کہ کیوں اگر جائے کو دا لگے ہو کو علی نہیں آدھے تیری مرضی یار جائے کو دا لگے ہو کو علی نہیں آوے میرے سامنے تھیلا سچ تھیلا پترایوس جیڑا تانا چاوین وچ کیڑے کھاون دی تو ہی نہیں اگو گھر والی کو موقع ملے دیکھ آ دیے میں آ دی ہاں علی دا مقام اعلی ہے میں آلہ ہے
میں گرمی میں گرمی کھڑا پڑنا پسینہ آیا کھڑے تھے واو اچھا صحیح نعرہ حیدری جیندے ہاتھ سلامت انشاءاللہ فالج نہ تھی وے نعرہ حیدری انشاءاللہ وزیرا میں لگ دفعہ سنا آکو کھڑا لکھو موقع ملے دے کے آ دیے میں آ دی حامی علی دا مقام رسالت نعرہ خلافت نعرہ حیدری کھڑا لیا کیا ہوں کھا ہوں اے کھا میں تیگن پوچھے راجن شاہ لے ہو جیرا بندہ کھارے لے کو شرم شاہ تھی وے تو سا یار چنگے بیٹھے دورا ناکڑا آکو جھکا سیر کی دیس شرم شاہ تھا یادے بڑی دیس کی تیمین نئی بجنا وال بھی باز نہیں آیا آکو تھیلا چائس علی دے کولو پہنچ گیا دے سونا پیسے کھین دے بیٹھے ہو کیلیا علی بیٹھے بھی چین دے ہو اچھا نہیں فرمایا میں تے نہ بیٹھا بھی چین دا کتھو چاہ گئے سونا این ڈھیک تو چاہ گیا پیسے رہ گیا تے پیڑنی تھا ہوں چاہ گیا میری تک ساری کھاون دی نہیں اچھا میرے امام نے فرمایا تو چیک کر دی تو چاہ گئے مجھے تو چاہ گیا نہ دانا چاہے شیشے علی کار آئے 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 تیری مرضی یار بیا دانا چاہے شیشے علی کار بیا چاہے تیرا پانچ دانے پانچ دانے صدقہ چیک کی دیز نا تو ساری ٹھیک آدھے سونا یہ تو ٹھیک ہے ایک اچھا صحیح فرمایا تیری کیلیا علی ہاں سونا چاہ بھی تھا ہوں گیا تو میں نے تو کھاون دی نہیں یہ تو ٹھیک ہے وجہ کیا ہے ہاں تو میرے امام آئے ہے میرے امام نے فرمایا تیری کیلیا علی ہاں سونا میری تو ساری کیلیا علی صحیح فرمایا شاید ہی واسطے وجہ ہے شاید ہی واسطے ہو سی تتولے مالی دا آجانے سوچا جدان دانا میں لیدہ بہت آیا ہے جس ملہ دی بیدہ نکتہ جس ملہ دی بیدہ نکتہ قرآن دا سارا علم الحم شریف دے اندر ہے الحم شریف دا سارا علم بسم اللہ دے اندر ہے بسم اللہ دا سارا علم بسم اللہ دی بے توجہ ہے جرہ بے دے تلے نکتہ ہے مولا کائنات فرمائے لیا میں واسیات کرے ہیں بسم اللہ دی بے دا نکتہ بسم اللہ دی بے دا نکتہ عمران دا پتر علی جرہ مگتیا کو سلطان پڑے آخری شیر کالی سب تک بنا چاہیے گی دیا نن آو بس آخری شیر سوالی کولو کہیں پوچھیا کہیں سوال چکیتا چالی اردی کتار گی دیوانا نا بسم اللہ کہیں پوچھیا میں آخری شیر شیر دی محنت توجہ سوالی کولو کہیں پوچھیا کہ تو کتارا ملنے نعرہ رسالت
رسالت نعرہ خلافت نعرہ